so نبل كلاتنا مس مصانا اب فانكشنال سكيل ايتونانيم كوم زغاطمكم انتلو نغورني مصمس بالكم نحدا اب فانكشنال سكيل ايتونامكم نغورني مخنياتو فانكشنال سكيل نسدهنا تبعي تسرح يكون مجمرتو كلاتنا مس مصانا اب ايسول يمزوتونا ايسول غاشانا يودق ناي غاشا سلازكونه نبل اب حدا كولج بزي استفاله مخنيات اتوم كولج نحدا اتوم فاونديشن اتوم ايسولن اتوم فانكشنال سكيل نحر حواوسومهم حجي قد مبزحت غزي ناي غنزب صقمي اتوم كولج نحر دا نخلتيو ببين نحر دا رانكو غبرو ودي دعمو اتي ايسولن فانكشنال سكيل ناي غنزب صقمي مبزحتو وي سرحني هات وحدوم وي منغستي غنزب وحدلهم حجتا غبرو نخلتيو دارغا يحواوسوم ايسولن فانكشنال سكيل حجي مس حواوسوم نابات نحر يسغروهم الله وينم ابتصني حكوماتي ازيا اي فلطاني وحنت بلاي كلني كن انا ناي غنزب صقم وي ناي وحده يسرحنيات كوينو زحواوسهم دلو كوين سمعني غلغله كولج نحر دا كل دليوم اللهم اي حواوسونيم ايسول كوين صنح فانكشنال سكيل كاني فانكشنال كوين صنح مالتي انت دا حواوسهم كن اتي حدا نخمو نخغبرو تتابعوا انتايو اتي كاب ايسول زمت سيرتيفيكيتن كاب فانكشنال سكيل زمت سيرتيفيكيتن ميزان حدا ابتن نحر ليفل 1 عليك ابتن ليفل 1 ابتن نحر ليفل 2 عليك ابتن ليفل 2 ميزان حدا ስለዝሆነ ምናልባት ካፕትን يحواوسهم هونو I don't know ግን ولا تحوسهم ميزان حدا حج حنت ابز كومنت تصحف كليسي اب ايسول ليفل 1 علنسي نو انتري ليفل قاللنيلكي انا بفانكشنال سكيل كوسغورو نداليو ملكي انتري ليفل 3 نيروكي سوري انا بليفل 1 ايسول تحالف دالي خصهم قلنا فانكشنال كيدلومغي از حج نورمالي اذا انتري ليفل دبحال كونفيس كيتخونو ليفل 1 انتري ليفل 1 ببينيو ليفل 1 لعل مريت مالس بتقرنا الحين قلت لكم ليفل اللي تجمر كل زي لعل مريتو انتري اللي تجمر كنت تحت مريت مالت انتري ليفل تيرومها جانا امريت هوصحنا لها حجيتها امريت توصيها ليفل يا ليفل 1 ليفل 2 سقاب ليفل 7 تبصح انتري ليفل تيرومهم جن جانا تحت مريتنا دلنا اتصرفها كون كندلو انا دبا علي انتري ليفل تي اجميره مز دكساي كيكم مسلكم بس نايز عدهم ردو ግን انتر ليفل تيلومنا ገና ደለሁም ማለት ገና ይሁን ደለሁም ማለት እዩ تحت مريتنا دلنا حجي انتر ليفل 1 انتر ليفل 2 انتر ليفل 3 مسودعك شعو مريت قلقل حاده الك شعو ليفل 1 ليفل 2 كتجمر ስለዚህ hopefully زي help فوق تكون ابتي اب اسوري دلهو اب فانكشنال سكيل دلهو it doesn't matter اب كله تمصو ورقته حاده ميزان